السلام عليكم، مرحبا بكم، ان شاء الله تكونوا بخير وصحة وعافيه، ومرحبا بكم اليوم في هذا ال mini vlog، جولة صغيرة في مدينة تيارت. هذه البيتزيريا كما راكم تشوفوا نجي لها دائما لانه فيها قعدة شابه في هذه الحديقة الجانبية في هذه البيتزيريا، وجو رائع خاصة في فصل الربيع والصيف. راكم تعرفوا النسيم والهدوء، فلذلك نجي لها رغم أنه الخدمات فيها يعني نوعا ما عادية، ولكن المكان يعني جميل ويستحق الزيارة. كما راكم تشوفوا جبت معايا حتى القط تاعي، خليته يعني يتجول شوية، ولأنه هنايا كاين مساحة، كاين الأشجار. البيتزيريا جاية في الفولاني، تقدروا تجولها يعني في تيارت، وراح نخليكم تشوفوا بقية المناظر اللي خليتها لكم في حي الفولاني. تحياتي، بقية يوم سعيد والسلام عليكم. يسمعني حين يراقصني كلمات ليست كالكلمات، يسمعني حين يراقصني كلمات ليست كالكلمات، يأخذني من تحت الذراع، يزرعني في أحدى الغيمات، والمطر الأسود في عيني يتساقط زخات زخات، والمطر الأسود في عيني يتساقط زخات زخات، يحملني معه، يحملني لمساء.